جنة. جنة. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. تختی نمبر 13. بارا پیش بر. بارا پیش بر. رازری. رازری. بری. بری. زبر ز. زبر ز. بریزه. بریزه. صاد پیش حس. صاد پیش حس. صاد زیر سی. صاد سی. حصی. حصی. لام زبر له. لام زبر له. حصيلة. حصلة. صاد دال زبر صد. دال زبر دا صد. صاد دال زبر صد. دال زبر دا صد. قاف زبر قا. قاف زبر قا. صدق. صدق. عين دال زبر عد. دال زبر دا عد. عين دال زبر عد. دال زبر دا عد. دال زبر دا. دال زبر دا عدد. عدد. قاف دال زبر قد. دال زبر دا قد. قاف دال زبر قد. دال زبر دا قد. را زبر را. را زبر را. قدر. قدر. كاف ذال زبر كذ. ذال زبر ذا كذ. كاف دال زبر كذ. دال زبر ذا كذ. با زبر با. با زبر با. كذب. كذب. نون عين زبر نع. عين زبر ع. نع. نون عين زبر نع. عين زبر نع. ميم زبر ما. ميم زبر ما. نعم. نعم. يا زبر يا. يا زبر يا. ظا نون بيش ظن. ظنون بيش ظن. يظن. يظن. نون بيش نو. نون بيش نو. يظن. يظن. يا زبر يا. يا زبر يا. حاضاد بيش حظ. يا ضاد بيش حظ. يحظ. يحظ. ضاد بيش ضو. ضاد بيش ظو. يحظ. يحظ. جيم نون زبر جن. جيم نون زبر جن. نون زبر نا. نون زبر نا. جنة. جنة. تادو زير تن. تادو زير. جنة. جنة. تاميم بيش ثم. ثاني بيش ثم. ميم زبر ما. ميم زبر ما. ثم. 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 पिछली तख्ती में हमने पढ़ा था नून मुशद्दद और मीम मुशद्दद को हमेशा गुन्ना के साथ पढ़ेंगे। ثم. ثم. قاف واو पेश कू. قاف واو بيش قو. वा ज़बर वा. وزبر و. قوة. قوة. تا दो ज़ेर तीन. تادو زير. قوة. قوة. काफ را ज़बर कर. كاف را زبر كر. را ज़बर را. را زبر را. كر. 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 تا दो पेश तुन. تادو بيش تن. كرة. كرة. سين عين पेश سع. سين عين بيش سع. عين زير عي. عين زرعي. سعي. سعي. راتا زبرت. ورد زبرت. سعرت. سعرت. قاف دال زبر قد. دال زبر دا قد. قاف دال زبر قد. دال زبر دا قد. ميم تا زبر مت. ميم تا زبر مد. قدمت. قدمت.
كاف ذال زبر كذ كاف ذال زبر كذ ذال زبر ذا ذال زبر ذا كذ كذ با تا زبر بت بات زبر بت كذبت كذبت زا واو بيش زو زا واو پیش زو زا واو بيش زو زا واو پیش زو واو زير وي واو زیری زوي زوی جيم تا زبر جد جیم تا زبر جت زوجت زوجت سين جيم بيش سج جيم زير جي سجي سین جیم پیش جیم زیری سجی را تا زبر رد را تا زبر رد سجرت سجرت فا جيم بيش فج جيم زير جي فجي فا جیم پیش جیم زیری فجی را تا زبر رد را تا زبر رد فجرت فجرت سين يا بيش سي سین یا پیش يا زير ي یا زیری سي سوی را تا زبر رد را تا زبر رد سيرت سجرت عين طا بيش عط طا زير طي عطي عین طا پیش طا زیری عطی لام تا زبر لت لام تا زبر رد عطلت عطلت كاف واو بيش كو كاف واو پیش واو زير وي واو زیری كوي قوی را تا زبر رد را تا زبر رد كويرت قویرت همزة يا زبر أي حمزه یا زبر ای دال زيد دي دال زیری أيدي ایدی يا زبر يا یا زبر یا أيدي ایدیه هانون بيش هن هر پیش هن أيديهن ایدیهن نون زبرنا نون زبرنا أيديهن ایدیهن عين زبر ع عین زبر ع لام يا زبر لي لام یا زبر لی علي علی هانون زير هن هانون زیرهن عليهن علیهن نون زبرنا نون زبرنا عليهن علیهن نون بيش نو نون پیش نو ياسين زبر يس یاسین زبر یس نو يس نون یس سين زير سي سین زیر سی نو يس سي نو یسی را بيش رو را پیش رو نو يسر نو یسیرو ها ميم بيش هم همین پیش هم نو يسرهم نو یسیروهم इन दो अल्फाज का वक़्फ़ सुनाए أيديهن وقفا ایدیهن أيديهن ایدیهن عليهن علیهن وقفا علیهن عليهن علیهن ما شاء الله همزة لام زبر ال حمزه لام زبر ال با يا زبر بي با یا زبر بی البي البی يا زيري یا زیری البي البی نون زبرنا نون زبرنا البينة البینه تا بيشتو تابشتو البينة البینة قاف يا زبر قي قوم یا زبر قی يا زيري یا زیری قي قی ميم زبر ما میم زبرنا قيمة قیمه تا دو بيشتن تابشتن قيمة قیمة عين زبر ع عین زبر شين يا زير شي شی یا زیرشی
عشي عشي يا زبر يا يا زبر يا عشية عشية تادو زبر تن تادو زبرتا عشية عشية وقفا عشية बोलता को वक़ुफ़ में हा साकिन से बदल देंगे आशिया عشية मीम पेश मु ميم بشمو ذال काफ जबर ذक ذاك زبر ذك मुذक مذك काफ जेर की كافركي मुذक्की مذكي रा दो पेश रुन رادو بشر मुذक्किरुन مذكر हमजा या जबर ऐ يا زبر أي या अलिफ जबर या يا ألف زبر يا أيا أي नून जबर न نون زبر أيانا أيانا همزة يا زير إي همزة يا زير إي يا ألف زبر يا يا ألف زبر يا إيا إيا كاف زبر كا كاف زبر يا إياك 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 وقفا إياك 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 تا زبر تا جا زبر جيم لام زبر جل جيم لا زبر جل تجل تجل لام كڑا زبر لا لام خلا زبر لا تجلى تجلى همزة يا زير إي همزة يا زير إي يا ألف زبر يا يا ألف زبر يا إيا إيا يا زبر يا يا زبر يا إيا يا إيا يا بيش يو يا بشنو صاد لام زبر صل صاد لام زبر صل يصل يوصل لام واو بيش لو لام واو بشنو يصلوا يصلوا نون زبرنا نون زبرنا يصلون يصلون عين زبر ع عين زبر لام نون زبر لن لام نون زبر علن علن نون زبرنا نون زبرنا علن علنا با يا زير بي ما يا ذربي على النبي على النبي يا زير ي يا ذربي على النبي على النبي وقفا على النبي على النبي على النبي عين زبر ع عين زبر دال واو بيش دو دال واو ايش دو عدو عدو واو دو بيش ون واو ايش عدو عدو وقفا عدو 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 تا زبر تا زبرت ولام زبر ول ولام زبر ول تول تول لام كڑا زبر لا لام زبر تولى تولى تا واو زبر تو واو زبر تو واو ألف زبر و واو زبر توا توا بادو زبر بن واو زبر توابا توابا تا جيم زبر ثج جيم زبر سج جيم ألف زبر جا جيم ألف زبر جا ثجا سجا جيم دو زبر جن جيم دو زبر جن ثجاجا سجاجا غين سين زبر غس غين سين زبر غس سين ألف زبر سا سين ألف زبر سا غسا غسا قاف دو زبر قن قاف دو زبر قن غساقا غساقا ميم زبر ما ميم زبر ما فارا زبر فر فارا زبر فر مفر مفر را دو پیش رن راد بشر
مفر مفر وقفا مفر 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 همزة زبر همزة زبر ذال لام زبر ذل دال لام زبر دل أذل أذل لام زبر لا لام زبر لا أذل أذل واو لام زبر ول واو لام زبر ول ميم عين بيش مع ميم عين بيش مع والمع والمع تا را زبر تر تا را زبر تر والمعتر والمعتر را زبر را را زبر را والمعتر والمعتر ميم بيش مو ميم بيش مو ميم دال زبر مد ميم دال زبر مد ممد ممد دال زبر دا دال زبر دا ممد ممد دال زبر دا دال زبر دا ممدد ممدد تا دو زير تن تادو زيت ممددة ممددة ميم بيش مو ميم بيش مو كاف را زبقر كاف را زبر كر مكر مكر را زبر را را زبر مكر مكر ميم زبر ما ميم زبر ما مكرمة مكرمة تا دو زير تن تادو زيت مكرمة مكرمة لام ألف زبر لا لام ألف زبر لا تا همزة زبر تا تا همزة زبر تا لا تا لا تا ميم نون زبر من ميم نون زبر من لا تأمن لا تأمن نون ألف زبرنا نون ألف زبرنا لا تأمنا لا تأمنا وسين زبر وس وسين زبر وس سين زبر سا سين زبر سا وس وس ميم ألف زبر ما ميم ألف زبرنا والسماء والسماء همزة زير إي همزة زير إي والسماء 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 وتا زبر وت وتا زبر وت تا زبر تا تا زبر وت وت را ألف زبر را را ألف زبر را والترى والترى همزة زير إي همزة زير إي والترائي والترائي با زير بي با زير بي والترائب والترائب وقفا والترائب قلقلة والترائب والترائب ونون زبر ون ونون زبر ون نون كڑا زبر نا نون كڑا زبر نا ون والناس زا زير زي زازي والنازي والناس عين كڑا زبر ع عين زبر والنازعة والنازعات تا زير تي تازرتي والنازعات والنازعات والناشطات والناشطات وقفا والناشطات والسابحات والسابحات وقفا والسابحات فالسابقات فالسابقات وقفا فالسابقات فلام زبر فل فلم زبر فل ميم بيش مو ميم باسمه فالمو فالمو دال با زبر دب دال با زبر دب فالمدب
فالمدب با زير بي بازر بي فالمدبي فالمدبر را کڑا زبر را راق زبرا فالمدبرا فالمدبرا تا زير تي تازرتي فالمدبرات فالمدبرات همزة زبر أ همزة زبر همزة عين زبر أع همزة عين زبر أع أع جيم زبر جا جيم زبر جا أعجا أعجا ميم يا زير مي ميم يا زيري أعجمي أعجمي يا دو بيش ين يا دو بشن أعجمي أعجمي واو زبر و وزبر عين زبر ع عين زبر وع وع را زبر را را زبر وعرا وعر با يا زير بي بيربي يا دو بيش ين يا دو بشن وعربي وعربي أعجمي وعربي أعجمي وعربي يا ودو بيش يون أعجمي وعربي أعجمي وعربي وقفا وأعجمي وعربي فا زبر فا فزبر ميم ها زبر مه ميم زبر فمه فمه ها زير هي هذه فمهي فمهي لام زير لل فمهل فمهي كاف خڑا زبر كا فمهل الكا فا زير في فمهل الكافي فمهل الكافي را يا زير ري رايا زري فمهل الكافري فمهل الكافرين نون زبرنا نون زبرنا فمهل الكافرين فمهل الكافرين وقفا فمهل الكافرين وقفا فمهل الكافرين با لام زير بال بلام زر بالقانون قانون پیش خن بشخن بالخن بالخن نون زبرنا نون زبرنا بالخن بالخن سين لام زير سل سين لام زر سل بالخن سل بالخن سل جيم زبر جا جيم زبر جا واو ألف زبر وا واو ألف زبر وا بالخنس الجوى بالخنس الجوى را لام زر ال غلام زر بالخنس الجوار بالخنس الجوار كاف نون پیش کن كانون بشكن نون زبرنا نون زبرنا بالخنس الجوار الكن بالخنس الجوار الخنس سين زر سي سين زر سين بالخنس الجوار الكنس بالخنس الجوار الخنس وقفا بالخنس الجوار الخنس همزة ها زير إه هذا زر دال زير دي دال زر دي إه دي دي نون صاد زبر نص نون صاد زبر نص نون صاد زبر نص نون صاد زبر نص اهدي نص دي نص صاد زير صي صاد زر سي اهدي نص دي نص
را अलिफ ज़बर रा را ألف زبر را اهدنا الصراط اهدنا الصراط طا لام ज़बर طل طال زبر طل اهدنا الصراط اهدنا الصراط ميم سين بيش مس ميم سين بيش مس تا ज़बर تا تا زبر تا اهدنا الصراط اهدنا الصراط المستقيم قاف يا زرقي قاف يا زرقي اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم ميم زبر ما ميم زبر ما اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم وقفا اهدنا الصراط المستقيم एक बात जहन में रखें, काफ़ी असातिज़ा इन असबाब को सुन रहे हैं तो उनके लिए एक गुजारिश है कि आप जो तलबा पढ़ा रहे हैं, यानी आप जो नूरानी कायदा पढ़ा रहे हैं, हर तख्ती के बाद जो तख्ती मुकम्मल की है या जो पिछली तख्तियाँ हैं उनसे बच्चों का इम्तिहान लें। उसके बाद जब ये सही हो तब आगे दूसरी तख्ती दें, वरना पिछले असबाब पर मेहनत करें। इस हवाले से आज हम भी अपने तलबा का इम्तिहान लेंगे। शेख सुद्दैस ये बता। काफ हा या ऐन साद। क्या नाम है आपका? अब्दुस्समी। अब्दुस्समी, तुम ये बताओ। यासीन। यहाँ पर मद नहीं है। यासीन। यासीन। माशाअल्लाह। हबीबुल्लाह ये बता। हमजा पेश उ इसकी रवा। ई माशाअल्लाह। इसका जोड़। हमजा ज़बर अ ये तो जोड़ रवा है, सिर्फ जोड़। हमजा ज़बर ठीक है माशाअल्लाह। मुतीर रहमान ऐन ज़ेर-ई। माशाअल्लाह। इसका जोड़। ऐन पेश इसका रवा। ऐ। माशाअल्लाह। इसी तरह जो असातिज़ा इन असबाब को सुन रहे हैं वो अपने बच्चों का रोज़ाना इम्तिहान लें जो पिछले असबाब पढ़े हैं, तो इससे काफ़ी फ़ायदा होता है माशाअल्लाह। मुतीर रहमान जोड़ रवा। मीम दो पेश मुन। सुद्देस रवा बताए। मिन। हबीबुल्लाह रवा। सिन इसकी रवा। विन माशाअल्लाह। अब्दुस्समी रवा। शुहूदुन। मुतीर रहमान रवा। मफाज़न। रवा बता शेख सुद्देस। मआबन। हमेशा जब भी आपको कोई मुम्तहिन कहे कि पढ़ो, क्या पढ़ना है? सिर्फ रवा पढ़नी है। हबीबुल्लाह। मजीदुन माशाअल्लाह। गुड। सुनाओ। खबीरुन। देखो बेटा। खैरुन। माशाअल्लाह। शेख सुद्देस। ममनूनिन। वक्फन। ममनून। माशाअल्लाह। हमजा सा ज़बर अस्ता ज़बर सा अस्ता। हमजा सादिर इस्ता ज़बर सा इस्ता। हमजा सा पेश उस्ता ज़बर सा उस्ता। तुम इसकी रवा सुनाओ। अज्ज इज्ज उज्ज। माशाअल्लाह। गुड। जिन अहबाब ने अभी तक हमारे यूट्यूब चैनल को सब्सक्राइब नहीं किया वो ज़रूर सब्सक्राइब करें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।